پیغمبر علیہ السلام فرمائی کہ اللہ پاک فرمائی کہ کم بندہ دا ہر مانزنہ پس سورت فاتحہ او آیات کرسی او دا آل عمران دا دو آیاتنا او یو شہد اللہ انہ لا الہ الا ہو تر اخیر پوری اوئی او قل اللہم مالک الملک بغیر حساب پوری اوئی دا دا ٹھکانا پا جنت کے بجوڑوں اللہ وی جنت کے بٹھکانا جوڑوں والا او پل حضیرت القدس کے بزیور کو او ہر رزبا او یا نظر دا رحمت وتکم او یا حاجتون بے پورکم او دا ہر حاسد او دا دشمن نبا ولا پناہ ورکم او پاغیبان بدل غلبہ ورکم دا آیاتنا دا ہر منزلہ پس وایا سورة فاتحہ وایا الحمد آیات کرسی وایا اور سرا شہد اللہ آیات وایا آخر پورے او قل اللہم مالک الملک بغیر حساب پورے وایا دا پجنت کے ٹھکانے یوا دا اللہ پا خاص مقام حضیرت القدس کے زید دعا ہر روز او یا نظر دا رحمت در تکی دا درے او یا حاجتون دی پورا کی دا سلور او پا ہر حاسد دشمن پناہ در کینو دا تینزو او طالب غلبہ در کینو دا شپک کہلے ہر وقت تا روزانہ تینزو وقت حاصلے گی ناراستی پکی ولی کے